السلام علیکم میݙے وسیب دے دوستو، عنایت اللہ مشرقی دا تہاکوں سلام۔ اڄ میں ہک خاص ارداس گھن تے آیاں کہ جھوک ٹی وی ساݙے وسیب دا ٹی وی ہے، ساݙے وسیب دی آواز ہے، اور رضوان حسین قلندری اتھوں دے تہاݙے وسیب دے مسائل ارباب اختیار تک پچیندے، اتھوں دی سرائیکی زبان کوں ترویج ݙیندے، ہوندے پروگرام کریندے، اتھوں دی ثقافت کوں تہاݙے اڳوں پیش کریندے، اور پورے وسیب، پورے پاکستان اور جتھاں جتھاں وسیب زادے وسدن، اتھاں جھوک ٹی وی دی آواز ویندی ہے۔ ساݙا فرض ہے کہ ہیں جھوک ٹی وی کوں ہیندا پندھ کاݨا نہ کروں۔ اساں ہیکوں زیادہ توں زیادہ ݙیکھوں، زیادہ توں زیادہ سبسکرائب کروں اور ایندے واسطے اساں اشتہار وی ݙیوں، تاکہ اے ایئیں ساݙی زبان دی، ساݙی ثقافت دی ترویج کریندا رہوے۔ شکریہ سئیں۔ ٹی وی ساݙا ہی وسیب دی آواز ہے۔ جھوک ٹی وی جیرھا رضوان حسین قلندری چلیندا پئے، ہیں وسیب دے مسائل، ہیں وسیب دے مسائل کوں اجاگر کریندے، شہر شہر دے مسائل کوں اجاگر کریندے، اپݨی مٹھی تے من موہݨی سرائیکی زبان کوں اجاگر کریندے، اتھوں دی ثقافت ݙکھیندے۔ اتھ واسطے ہیں جھوک ٹی وی کوں چلاوݨ واسطے ساݙا فرض بݨدے کہ اساں ہیکوں زیادہ توں زیادہ ݙیکھوں، زیادہ توں زیادہ سبسکرائب کروں اور ایندے واسطے اشتہار وی ݙیوں، تاکہ اے پندھ ساݙا جیڑھا ہے، اے کاݨا نہ تھیوے، اے پندھ ساݙا چلدا رہوے، جھوک ٹی وی ایئیں چلدا رہوے، وسیب دی آواز تساں تک پڄدی رہوے۔ جے تک اساں اے کم نہ کریسوں، او تک ساݙا پندھ اڳونہاں نہ تھیسی۔ شکریہ۔